نوکتری حالت دلگوش کنی جعفرآباد ہارا پد وڑی نادرائی آماچ محلوق بوا گئی جعفرآباد سرکاری اسپتالہ ڈاکٹرانی کمی سببا نادرا تکان سراں پریشانہ اسپتالہ نادرا ہاں جاگاہ نیستی و آسراتی نبوہ کے سببا اسپتالہ نادرانی رش نادرا فرش سرا وپتگاں ڈاکٹرانی ودار کنے گیا ای محکمہ جان سلامتی و ایک سوالیہ نشانی دومینی مگا ایم ایس سے گوشگی کے اسپتالہ ہمک روچے بنیادہ 9000 نادرہ علاج وستک آیا کیپیسٹی چی گیش محلوق جو استے نادرائی نیاماچ بوگے اسپتالہ چو کیپیسٹی نیستے ایم ایس سے ردہ 900 نادرہ علاج وستک یک روچک آیا اسی سبب جو استے رش اور محلوق جو استے فرش سرہ وپتگاں ڈاکٹرانی ودار کرنے گیا